واجہ منی پشت شما گندگا نظر آباد المحبت ہوٹل ایں، ماشاءاللہ پیسر کا آتما مجید عثمان گوں بوتا، ادا فلم بوتا، مٹر جرنل دور بوتا، سک باز وش بوتا، رش بوتا، پتائی بوتا، کسان تا مزن اتکن ٹیم پاس کتا، دکانا ساز رستا، پات گپتا، وش زندگی بوتا، بلے مرچی باندا ہوٹل سب سری کر بیگا پتائی بی، بلے تنیگتا پتائی نیستی، بلے شما ہوٹل گندگا اے، انو ہچ وش رش نہیں۔ ماشاءاللہ پہ دومی ہوٹل بریں، اودا من کرا پتائی بوگا ایں۔ یہ ہما ہوٹل کی آئی ایمبیسڈر مارکیٹ کی نظر آباد ہے۔ ابھی سے مجید گمتا جا دوریا سک باز رش بوتا۔ او فلم چیز بوتا، سسٹم بوتا، انو آ چیز نیستا۔ یہ پورے مارکیٹ کی حاجی ایمبیسڈر کے اور شمارا بریں آ دومی ہوٹل نظر آباد ہے کا، اودا شمارا پیش داریں۔ واجہ یہ نظر آباد دومی ہوٹل ہے۔ الچنار ہوٹل ہے۔ الچنار ہوٹل ہے اور تاج مارکیٹ نظر آباد ہے۔ انو ندیمہ گونی ہوٹل، شونی بیک گراؤنڈ گندگا ہے، کماش، کسان، مزن درو، سب سرا کام پتائی کنا، بیگا پتائی کنا، ٹیم پاس کنا، انجوائے کنا، مزہ آئیں، کوکاریں، جاگیں، وشی زندگی نظر آباد ہوٹل نی۔ کس کسا چا باکس کینگ ء دارگا نہیں، انچو انجوائے کنگا، لیبی، گوازی، پتائی، ٹیم پاسی۔ من پشت شما گندگا اے، سب سری، چو رش ماشاءاللہ پتائی۔ بس پتائی ٹیم پاس کنا۔ دیگہ آوڑے پتائی۔ سر، اے مردمان جست کنا کنے کہ نے آ زمان کے ہوٹل کے بوتا، انوگیں ہوٹل تو کا چے فرق ہے، چتو چتو بوتا۔ یاسین صاحب اوشتاتا، یاسین دادریم۔ اگاں مارا جواب داں، گڑا مارا جست۔ غلام جنڈ تارپا بکن۔ او، اوکے۔ واجہ اے من کرا اوشتاتا غلام بلوچ، غلام بچپن دا ای بارنائی۔ کہ اتکا یا ودی ہمیں غلام چاوالی بوتا، غلام چاس کے پاس وش بوتا۔ المحبت ہوٹل، مجید ہوٹل، بچک تو وتو دل مراد جوڑی بوتا۔ جوڑی بوتا و دن یتکا دو۔ اشی چاو اکا ستکا چاو غلام کا چام وری۔ مرچی بادا و بارنائی ماشاءاللہ اتکا چھٹیا۔ غلام چونی نظر آباد ہوٹل آتا پیسرا کارا بوتگی انوگی دور آ دور۔ پیسرے دور واللہ باز وش بوتا، انو فائدہ ہچ۔ چون؟ انچو مزہ نہیں، پیسرے کماش نیستا، کنڈگ نیستا، مزاقی والا مردم نیستا۔ انو اکثر مزاقا نندا جا۔ انو جندا۔ پیسرا مزاق کتا، پیسرا۔ چاہ یارا بوتا، ہچ نہ گوشتا۔ تئی گڑا چاہ چون انگتا ہما وڑے چاہ بنائینے؟ ما آگا بی بی ہو انشاءاللہ۔ او تی چاہ ما چاہ آیاں۔ ولے تو چچو مدت ہوٹل کار کو مجید کرا، ندیم کرا بوتگے؟ ہاں، تقریباً 17، 18 سال کار کتا۔ تئی آ ٹائم تو کار تے بچکے حسابا، تئی روز چچو بوتا، تئی تو بوتا و دل مراد بوتگے؟ مانا دل مراد جے پیسر 150 بوتا، دل مراد اتکر اندا مردن چچو بوتا۔ اچھا۔ یعنی 3000 بوتا۔ اچھا، تئی روز، تئی ڈیوٹی کجا حساب تا ہوٹل تو اتکگے؟ ہوٹل ما صبح 5 اتکگاں تا 9، 9 پدا دل مراد اتکا تا کہ 1، 1 چی بعد پدا دل مراد شتا 3 بجا ما دوئیں بوتگی تاں کہ شپ 8۔ اے رشتریں ٹیم ہوٹل کجا بوتا؟ بیگا بوتا۔ بے ہرچ قسم ہرچ وڑیں مردم اتکا اندے؟ ہرچ وڑیں۔ کماش، کسانی، وانندہ۔ درو، درو، درو۔ انداز مزاق۔ درو، درو۔ تو ڈنی ملک کا کونسل والا چینل ہستی، فلم ملم ملک۔ ہاں، باز، باز۔ مشہور ہوں شما فلم۔ مشہور ہوں تو باز، باز۔ چون؟ وش برابر۔ ٹیم پاس۔ Time pass. تو چاہتا ہے نظر آباد۔ تو بس من فلم مانی آؤ یک کی مام تو کو پیسرا یک کی۔ نثار پدا غلام دگہ مچینی بوتن زد تو ترانگا ما شما دائما سنگت کے نشتیں تو سنگت ما اور نشتیں جام جام دائما چایا تا جب تک شما اسی ران دے غلام ترا یاد کر شما راہ پان نتنا چا کو جائی بکی۔ اسی تو دگہ چیز تو گرا کے یاد بوتن کے چاوا کے آپ وا ای ترتیب بوتا۔ سارے باری آؤ ما تو چائے کرنے تو پہلے داتو سی بارے کو۔ گھر میں چائے ساک وارتا۔ انکا بار جست کو۔ نہیں، مگر چائے جن نہ ہو رہے۔ مطلب چائے آ دور تو بچا بوتا، چائے چچو بوتا؟ دو چائے پانچ۔ دو چائے پانچ۔ یعنی روچی چچو کتلی لیتا؟ روچا واللہ نوکی پلم ملم اتکگا، 18 کتلی، 15 کتلی، 12 کتلی۔ اچھا، پانچ۔ پلم شما ٹکٹ۔ نہ، یا دور نے ہو، ٹکٹ، پلم ٹکٹ یا تومی بوتا خالی۔ یا تومی وارو پیک پلم۔ آؤ، چائے وارو، چائے تومی وارو۔ مہربانی میں کیمرہ مین درست پتائیاں۔ سماج، درجن بلوچ۔ درجن کارو گئے۔ وسیم بلوچ، وسیم دے بھائی کوکا کا وہ۔ اے جن اور اوگا مودا۔ اے جن ندرآباد ہوٹل ایں، دا پتائی بوگے، ماشاءاللہ، درو نشتگاں۔